فارق کنی ون پہ لونو کو چیا او تے تین ہار چھن گاڑی لونو کو دے دیو ہی راج دیکھ کے کام چل دیا اگر فارق کن ہی جے گرے شاید کوئی گال ہتا لونو فون کاٹو نو کہو تے ٹیکسی کرو 5 لاکھ مارے دے سا تو کر چنا فون نمبر ہی نہ تیرے کول چل میں کھنا हेलो कोई